السلام علیکم ویورز، کیسے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا کفایت اللہ عمر، جو میرا یوٹیوب چینل ہے تے عمر آفیشل۔ تاں ہݨ تقریباً 1، 1:30 the time ہے، فل ݙینہہ نکتا کھڑے، ݙوپہراں the time ہے۔ تاں ابو سل کہیں کوں سٹوا کے ݙیندا پیا تے او ٹرالی آ ڳئی ہݨ۔ تاں او آکھے بھئی کتھاں ونڄݨے، ساکوں ݙساؤ۔ تاں ابو فون کیتا سے، او آکھے ونڄ کے تے فلاݨی جاہ تے ٹرالی لہواؤ۔ تاں ہݨ ویندے پئے ہیں ٹرالی لہواوݨ۔ ٹرالی ودی پچھوں ساݙے، اڄاں دور ودی تھی، تہاکوں ݙسدی نہیں پئی، پچھوں آ ویسی۔ او آندی پئی ٹرالی پچھوں دور کولوں۔ تاں پچھوں ٹرالی ݙکھینے تہاکوں آ ونڄے۔ تاں مارکا اے آندی پئی ٹرالی، اے ٹرالی ویندی پئی سل ایندے وچ، تے اے سل ونڄ کے لہویندے۔ کس نے وجہ؟ کس گرنی ہے؟ میرے کول کھلے کائنی ودے۔ ہاں، اے ودے نہیں، اے نہیں۔ پنج چھ گھندا میں۔ بھائی، اے میرے کول ودے نہیں۔ اے ہے جو جیڑھے ساݙے علاقے والے ہن نا، او ڈائریکٹ بھٹھے تے نہیں ویندے سل چاوݨ۔ تاں کیونکہ انہاں کوں مہانگی ملدی ہے سل۔ تے لہذا ساݙا زیادہ واسطہ تعلق ہے، بابے دا واسطہ تعلق ہے بھٹھے والے نال۔ تاں او ساکوں پیسے ݙیندن بھئی تساں ساکوں گھنوا ݙیو۔ ساکوں کجھ ریٹ سستا لڳ ویندے۔ تاں ایں کر کے اساں چوا ݙیندے سوں لوکاں کوں سل۔ تاں اساکوں ستھری صاف سل ہی ݙیندن، انہاں کوں جے کر جٹ آپ ونڄے ڈائریکٹ تاں انہاں کوں صاف سل وی نہیں ݙیندے۔ اے سئیں ایں رستے نال ویسوں، ایں شہر دے وچوں ٹپ کے تے اڳوں تقریباً تھوڑا ہک سفر ہے، ولا اتھاں ونڄ کے تے اے سل لہیسوں۔ اے ساݙے علاقے ٹیلینار دا ٹاور لڳا ہوئے تاں، بلکہ جاز دا، سوری، جاز دا ٹاور ہے۔ ایں نال، ایں توں سارے نیٹ دی سروس ہے۔ السلام علیکم۔ ہاں، ویڈیو نال بݨیندے ودے۔ ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، الحمدللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ سل نہیں پئی تہاݙی، کتھاں لڳے؟ خادم منڈل۔ ہاں، تے خادم۔ کتھے ٹرالی؟ او چور لے پیا کہ میں بیٹھ کے تو تھریاں کول سٹ کے، تھریاں۔ اچھا۔ کتھے ٹرالی؟ ٹرالی آ ڳئی۔ پر توں لڑکے کول بیک کر کے نہ آ تاں۔ پیچھے کو ونڄا تے پر، پر، پر۔ اے ریورس آ، ریورس آ، ریورس آ۔ اے بھائی، ڈیزل چیک کرانا پونا، ڈیزل مک ڳئے۔ اے تیری گݙی رکھی ودے 1000 روپے، ڈیزل کھوائی ودے۔ او آہدے میکوں ڈیزل پوا ݙیو۔ ٹرالی والا سئیں ڈرائیور آہدے میکوں 3 کلومیٹر جتھوں آکھیے وے اتھوں کول اتھے ہی گھن آئے وے، لہذا میکوں تساں ہݨ ڈیزل پوا ݙیو۔ میں آکھیا ریڑھ ونڄ، اڳے ٹرالیاں والے آہدن او نہیں لہاوے، توں وکھرا ہے۔ تاں مارکا اتھاں سیلاں لوائی سے پچھوں، تاں سیل لوا کے ہݨ واپس ولے ویندے ہیں۔ تاں مارکا، او پٹرول، ڈیزل پوا ݙتے سے ڈرائیور کوں، ٹریکٹر والے کوں۔ تے پرچی ݙیوݨا ساکوں بھل ڳئے، بھاویں ڄاݨ کے نس ݙتی۔ تاں ہݨ اساں تقریباً 2، 2.5 کلومیٹر پنجی کوں بھڄا کے تے اساں اوندے کولوں پرچی آن گھدی ہے۔ پرچی ݙکھا سدھی کر کے۔ اے ہے سئیں پرچی، 3000 اٹ آئی ہے۔ تے اوندے کولوں پرچی آن گھدی سے۔ پرچی ونڄ کے نائیک اپݨے کوں ابو کوں ݙکھیسوں۔ تے اڄ دی ویڈیو کرینے ختم۔ پچھلا جیڑھا میرا، میرے تے ایک کیمرہ مین ہی ہے میرا۔ ایں ویڈیو چلو تاں کیمرہ مین اپݨا ݙکھا ݙیوں۔ تاں اڄ دا ولاگ کرینے ختم۔ اللہ خوش رکھے۔